أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم. اکی کسی بابیت پننی نیائی نبی پننی نیائی نبی چرستی میں کتی چھم چھپنی جا نبی کپنی جائی نبی رفاقت کری ہے پگاروز محشر پگاروز محشر قسم چون دری دل میں سہی رائی نبی میں سہی رائی نبی یہ مس ڈوکس آس مہربان یا تمز درد عالم نپری وائی نبی نپری وائی نبی نچم مال دولت نچم زاد را چوم زادرا کٹ نبیا فقط ناو چونی میں سری مائی نبیا میں سری مائی نبیا جو دل میں مائل شریف نات نیکون شریف نات نیکون نبیا چل کل مست لکن یکن درائی نبی چی کنی درائی نبی لکھم نات عزیتام یہ مئی پن نکلی مئی کے می پنی نکلی مئی بن چیت جو میان تم درائی نبی تم درائی نبی قلم داغ سی نس بلیم لول بے مر بلیم لول بے مر اگر خواب وچی چون زان تھائی نبی
زاد نبي صلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الموت إنك على كل شيء قدير وآخر دعوانا الحمد لله.